स्वामी से सलाम करते हुए चलो खामोश, इसमें गड़बड़ी मत करना। आगे हटा दो। تفضل لا توقف يا السلام عليك يا رسول الله. الصلاة والسلام يا زايد. تحرك يا شيخ، تحرك. مشي يا زايد، والسلام عليك يا تحرك يا زايد. الصلاة والسلام رسول الله. السلام مشي الله. شنو يا نبي الله.